نظم سکھے۔ واہ واہ۔ ہک ݙینہہ ٻیٹھا ہم، فون میݙے ہتھے آئی، فیس بک کھلی آئی، ٹلی دا حالات ہے۔ واہ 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 واہ۔ ہک ݙینہہ ٻیٹھا ہم، فون میݙے ہتھے آئی، فیس بک کھلی ہئی، ٹلی دا حالات ہے۔ کھول کے جو ݙٹھا ہے، مونجھ دے مسنجر اچ نکا جیہا میسج آئی، نمبر تے ݙیوو آ۔ میں نی پچھا کوݨ ہو، نمبر میں بھیجے چا، شام ویلے فون آئے، ملوک جیہے الا اچ ہولے جیہا پچھا ہے، رنگ پوری صاحب ہو؟ ملوک جیہے الا اچ ہولے جیہا پچھا ہے، رنگ پوری صاحب ہو؟ مونجھ مر ڳئی توں الا کوں بچا کے، میں وی ݙسایا ہے، جی ہا جی اوہو ہاں۔ واہ واہ۔ واہ واہ۔ جی ہا جی اوہو ہاں، ہس کے ݙسایا ہے، اے میݙا ناں ہے، اے میݙا شہر ہے، پڑھائی ہے لاہور وچ۔ واہ واہ۔ وت میں توں پچھا ہے، اپݨے وسیب وچ ڈھیر رنگ پور ہن، تساں کیڑھا رنگ پور ناں نال لایا ہے؟ میں ݙسے ہیر والا رنگ پور میݙا ہے۔ میں ݙسے ہیر والا رنگ پور میݙا ہے، کھل کے ݙسایا ہے، شاعری میکوں بھاندی ہے۔ تہوں تیکوں مد توں فالو پئی کرینی آں، جھمر والا شاعر آ، شعر تیݙے چنڳے ہن، چپڑی دی چس اچ دولی تیݙا سوہݨا ہے۔ واہ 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 واہ۔ واہ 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 واہ۔ جھمر والا شاعر آ، شعر تیݙے چنڳے ہن، چپڑی دی چس اچ دولی تیݙا سوہݨا ہے۔ نور پیر ویلے تیݙی نظماں کوں ݙیہدیاں، غزلاں دے وچ میݙا ہاں چھک گھندیں۔ واہ واہ۔ میں آکھے جیویں پئی مہربانی شکریہ، کچی پکی شاعری دا ماݨ تے ودھایا ہے۔ واہ واہ۔ کجھ ݙینہہ وت ایویں فون آندے رہے ہن، اوندی ہر فون تے ایہا ڳالھ ہوندی ہئی، شاعر توں چنڳا ہیں، شعر تیݙے چنڳے ہن۔ واہ واہ۔ پچھے ایویں ہک ݙینہہ شرما کے آکھیس، تساں وی لاہور ہو، میں وی لاہور ہاں، مسئلہ نہ ہووے تاں کہیں ویلے ملوں ہا۔ واہ واہ واہ۔ تساں وی لاہور ہو، میں وی لاہور ہاں، مسئلہ نہ ہووے تاں کہیں ویلے ملوں ہا۔ تیݙی پھوپھی دی دھی آئی سی۔ ہو سی۔ تساں وی لاہور ہو، میں وی لاہور ہاں، مسئلہ نہ ہووے تاں کہیں ویلے ملوں ہا۔ واہ واہ۔ پہلے ایویں ݙر توں میکوں ادرکا ہے، لحظہ کھن فون تے میں ٻول وی نہیں سڳیا۔ واہ واہ۔ پر او فون وچ ہولے ہولے کھنگھیے، اچا جیہا پچھا، چپ کر ڳئے ہو؟ اچا جیہا پچھا، چپ کر ڳئے ہو؟ میں آکھے، نہ جی، تساں ڳالھ کرو نا۔ کھل کے الایا اس، میں کجھ پچھا ہے، میں پچھے آکھے چا، ہا چلو ٹھیک ہے، آکھا اس، کل وت پی سی وچ ملسوں۔ واہ واہ۔ کل 5 وڄے کولوں پہلے پہنچ آساں میں۔ رات یکی ایہو میں سوچیندا رہ ڳیا ہاں، پتہ نہیں پی سی کیݙا مہانگا ہوٹل ہووݨا ہے، پتہ نہیں میݙے کولوں پیسے پورے ہووݨن۔ واہ واہ۔ کل جیلے ڳیاں تاں جہان نواں ݙٹھا ہم، وݙی وݙی گݙیاں تے وݙے وݙے لوک ہن۔ واہ واہ۔ بندے آہدے ہن کوئی فائیو سٹار ہے۔ بندے آہدے ہن کوئی فائیو سٹار ہے۔ فون تے میں ݙسا ہے، میں پہنچ ڳیا ہاں، بس 2 منٹ اچ میں پہنچ آندی ہاں۔ واہ۔ پہنچی ہے تاں بس میݙا منہ کھلا رہ ڳئے، ہیں جیݙی گݙی آئی، جیندے اتوں لتھی ہے، اللہ دے کوئی رنگ ہس، اللہ دے کوئی روپ ہس۔ اللہ دے کوئی رنگ ہس، اللہ دے کوئی روپ ہس، ہتھ وچ پرس ہس، مکھڑے تے لٹاں ہس، گپ شپ واسطے نال کوئی سہیلی ہس۔ جیلے میکوں ݙٹھا ہے، ساہ سکے ڳئے ہس، کھلݨا تاں دور، اوکوں چپ لڳی ڳئی ہے۔ کھڑے کھڑے پتے کیڑھی سوچاں وچ ٻݙ ڳئی، نال آلی کرسی تے ٻہہ وی نہیں سڳی او۔ واہ۔ میں آکھے، کیا تھئے؟ آکھے اس، کجھ نہیں، بس میں ویندی ہاں، چاہ شاہ رہݨ ݙیو۔ واہ۔ ویندے ویندے نال دی سہیلی کوں آکھے اس، ہاݨی وݨے ݙیکھ ہاں اللہ سائیں دی ونڈ کوں، کیݙا کوجھا بندہ ہے، کیݙے سوہݨے شعر ہن۔ واہ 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 واہ۔ واہ واہ واہ۔ ساحر بھائی۔